بزرگان محترم و برادران عزیز، مروچیگیں شپا نہ دگہ وازی بیان کنگ مقصود ایں، نہ دگہ علم چرچہ اور علم دریائے توکا اژناک کنگ مقصود ایں۔ مرچیگیں واز اور مرچیگیں شپ مئے ای اجتماع غرض و غایت صرف اشیں کہ 11 ماہ تتکگیں غلام مرچی اللہ دروازگ دپا اتکگ انت۔ اور ماہ مقدس رمضان، شب مقدس لیلۃ القدر، اشی فضیلت و رحمتانی وجہا چہ اللہ بارگاہا ہمینچو عرض و معذرت پیش کنگا ما ادا جمع بیتگیں۔ خداوندا، مئے ای بندیانی تمنا سوائے اشیا دگہ ہچ نیستیں کہ مولا مرچی ما مناجات اور فریاد کنیں تئی بارگاہا کہ تو مئے گناہانا معاف بکن۔ پرچی کہ عزیز محترم، قیامت روچا نجات ہما مردما رسی، قیامت روچا کامیاب ہما مردم بیتیں کہ اللہ رب العزت گورا بہ ہما حالتا بوشتیتیں کہ آئی وجود سرا گناہ مبی۔ ادا چہ پاک و صاف اگر ما و شما شتیں چہ دنیا ہا چہ، اور موت وقتا اللہ فضل و کرم آ چہ اور رسول محبت و دوستی صدقہ آ چہ اگر مارا کلمہ نصیب بی اور ما وتی خدا ہا چہ ہمیں امید داریں، مارا وتی رب ذات سرا یقین ہے کہ انشاءاللہ مارا اے دولت نصیب کنت۔ تو بس بسمجھے کہ مئے اے جہان بھی کامیاب اور آ جہان بھی کامیاب ہے۔ اور ما وتی گورا بنمال ہچ نہ داریں۔ مئے گورا بنمال ہچ نہیں کہ ما ہما بنمال سرا وتی گا باندا ناز بکنیں۔ نہ نمازی داریں شریں، نہ روچگی داریں شریں، نہ عبادتی داریں شریں۔ روچ پہ گناہ ختم بیتگاں، شپ پہ گناہ ختم بیتگاں، تمامی دفتر نامہ اعمال مئے سیاہ تہار ترتا۔ لیکن ما اللہ رب العزت بارگاہ مرچی ہمیں عرض کنیں کہ اے پروردگار، اے سیاہکار و بدکاریں بندہ ہر چند کپتگ و خوار و خراباں، لیکن اے اللہ تئی نبی محمد امت۔ اور ہرچ فرشتہ کہ مرچیگی شپا چہ آسمانا چہ ایر کپتا، شب قدریں، قرآن گوشیتیں کہ آسمانا چہ فرشتہ ایر کپا۔ اور دگہ فرشتہ ہم ترگایاں، چارگایاں، مرچی دنیا ء مردمانی حالت ء چارن، لاتے کہ استیں حالاں براں پروردگار رسینا اور لاتے بہ حضور روضہ ء برا رسینا۔ ما ہمے فرشتیانا گوشیں کہ او فرشتیاں، مئے حالتا را بچارے۔ ما اے مسیت تہا کپتگیں اور ما مرچی وتی عاجزی اور انکساری آرا اللہ بارگاہ پیش کنگیں۔ نزانے باریں اللہ بہ نظر رحمت مارا چاری کہ نچاری۔ اے فرشتیاں، شما روے اگر مدینہ، مدینہ ء سبز گنبد ء دیما اگر اوشتے، مئے محبوبیں رسول ء مئے سلاماں برسیں اور مئے محبوبیں رسول ء را بگوش کہ اگر ترا را تمامی دنیا ء مسلمانانی غم و فکر ہستیں، تو وتی اے کپتگیں، مسکینیں، فقیریں، عاجزیں امتانا مبل کہ ادا ریکسر ء تہا کپتگ انت، لیاری ء توکا کپتگ انت۔ مئے سلامانا برسین مئے محبوبیں رسول آرا، اور مئے طرفا چہ دست بستہ عرض بکا کہ کدی کدی نظر مئے نیمگا بھی شانک بدے۔ اے سرور ہر دو سرا گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، اے شافع روز جزا، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ، نور الہدیٰ۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ، نور الہدیٰ، شمس الضحیٰ، بدر الدجیٰ، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن۔ شان ظہور اولی، شان ظہور اولی، آخر ظہور عالمین، اے رونق ارض و سما، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں ببین۔ اے تکیہ گاہ مذنبین، گناہگارانی سہارا تو ئے محمد، گناہگارانی چم ترا سکا رسول۔ گنہگار کہ استاں، ہرچند گنہگار و بدکردار اللہ دیما روگایا، لیکن اے اللہ حبیب، چم ترا سکاں اور ترا شوہاز کنگایا۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں ببین، فریاد رس بہر خدا، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر۔ یک بری درود شریف بوانے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ تو معلوم بیگ شمارا کہ مروچیگیں مجلس غرض و غایت چیے؟ اللہ رب العزت بارگاہ مناجات کنگ، اللہ رب العزت بارگاہ دعا لوٹگ۔ عزیز محترم، مارا وتی ربا چی امیدے کہ مئے فریادارا اللہ تبارک و تعالی صدا بہ صحرا ثابت نہ کن، بلکہ مئے فریادا گوش داری۔ خداوند ذوالجلال ہما ذاتے کہ آئیا حضرت موسیٰ علیہ السلام امت فریادارا گوش داشت اور پنجہ فرعون آ چی آزاد کنائینتنتی۔ وقتے کہ موسیٰ علیہ السلام امت گشگا لگے، یا قال اصحاب موسیٰ انا لمدرکون۔ حضرت موسیٰ علیہ السلام امتا گو، اے حضرت موسیٰ، تو مارا زرتگ و روگائے، لیکن دیما دریائیں، پشتا فرعون لشکریں، ما گرگ بیتیں، ما تباہ بیتیں۔ دیما دریا مارا راہ نداں، پشتا فرعون لشکر کہ مارا گری داریتیں اور مارا بوٹی بوٹی کنتیں۔ اے حضرت موسیٰ، ما تباہ بیتیں، ما برباد بیتیں۔ اللہ نبی موسیٰ جواب دنتیں، قال کلا ان معی ربی سیہدین۔ فرمائنیتے کہ اے منی امت، فکر مکا، غم مکا، یک ہنچیں خدائے ما داریں، یک ہنچیں رب ما داریں کہ آ رب طاقت چہ فرعون طاقت آ چہ مستریں۔ فرعون مئے مید ٹالی بھی نقصان نہ کنتیں، خدا بچار کہ چہ پیم راہ کشیتیں۔ کلا ان معی ربی سیہدین۔ اللہ رب العزت فرمان کو، اے موسیٰ تو چیزے گوشے، راست گوشے، کسے کہ بندہ اے کہ منی سرا بھروسہ بکنتے، من وتی بندہ آرا کدی گار نہ کناں۔ اے موسیٰ، عصا آرا بجان دریائے قلزم سرا۔ عصا کہ وقتی دریائے قلزم سرا لگی، دریا ترکیتے، زمین ہشکیں ظاہر بی۔ ہاں، اللہ رب العزت فرعون پنجہ ءَ چہ نجات دات بنی اسرائیل آرا۔ نہ فقط بنی اسرائیل آرا نجات داتی، بلکہ آیانی دشمن فرعون آرا گوں آئی تمامی لشکر گوما دریائے تہا غرق کتے۔ ہمیں پیما عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام مکہ دشمنے، تمام مکہ رسول دشمنے۔ مسلمان یک یکا رسول اللہ گوشگے سرا مکہ چہ درتکاں مدینہ شتاں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنہا پشکپتا اور دگہ یکی رسول ہمراہ حضرت ابو بکر صدیق پشکپتا اور حضرت علی مرتضی پشکپتا۔ کافراں مشورہ کو، کافراں صلاح کو کہ نبی نی تنہائیں، نبی نی یوکائیں، محمد نی تنہائیں۔ راجا محمد یلو داتا، قوما محمد آرا یلا داتا۔ ہرچی کہ محمد غلام تا مکہ چہ درتک و مدینہ شتاں، بیائے ہمت کنے تاکہ محمد رسول اللہ را شہید کنے۔ تدبیر اش کو، حیل و حوالہ اش کو، محمد رسول اللہ شہید کنگے در پہ بیتاں۔ فیصلہ اش کو کہ مرچگیں شپا رویں، رسول اللہ لوگا را چپ چاگردا گھیرا کنیں۔ اور ہر ودی کہ رسول وتی تہجد نماز واسطہ لوگا چہ در کے دیم پہ بیت اللہ روتے، مئے زہم رسول اللہ سر مبارک آرا جدا بکنن۔ اشانی تدبیر ات، اشانی گویا تجویز ات، تیار بیتاں درو۔ اور ادا اللہ رب العزت وتی حبیبا را حال دات کہ اے منی محبوبیں رسول، مرچی دشمن بلے تجویزی کتا۔ رسول اللہ حیران بی۔ اللہ فرمان کا حیران مبے، انہم یکیدون کیدا و اکید کیدا۔ اے چیزے تدبیر کنگایاں، بلے وتی تدبیرانا کنگایاں۔ اے بلے وتی زوراں جننتے، اے بلے وتی زہماں زیرا کایاں، تی لوگا چپ چاگردا محاصرہ بکنن۔ لیکن یک تدبیر من اللہ کتا، تو بچار کہ منی تدبیر چونے تدبیرے۔ دشمنا ارادہ کتا کہ محمد شہید کنے، اور محمد خدایا ارادہ کتا کہ محمد حفاظت کنا۔ عزیزان محترم، چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا لوگیں وتی نیم شپ وقتا اللہ رب العزت حکم داتگا کہ تو درا وتی لوگا چی ابو بکر ہمراہ بکا اور مکہ شہرا چی رخصت ببے۔ حضرت علی مرتضی کشا واب ات، کسانیں نوجوانے ات، وابا چی پادی کو کہ اے علی پادا، مرچی یک خدمتی ترا کنگی ایں۔ حضرت علی بیچارگ پاد کئے، حیران، ہچ دنیا حالا سرپد نے کہ چی خبرے۔ گوشی، اے علی، ترا معلوم بہ بی کہ اللہ من حکم داتا ہجرت مدینہ، مئے ادا چہ روگ ء ارادہ کتا اور ہمے شپ ء درکایاں ابوبکر زیراں رواں۔ من ترا را گوں وت ہم برتگا گوں، لیکن اے واسطہ ترا نہ براں کہ کافرانی امانت منی گورا ایر انت۔ کافرانی، ارے ہمے مردم کہ زہمش گون ء دستا جنا اوشتاتگاں کہ محمد ء شہید کنے، ہمشانی امانت محمد ء لوگا ایر انت۔ ارے اشانی دلا بھی گواہی داتا کہ وتی امانت ہر جاگہ یا ایر کنے، ضائع بیاں، نقصان بیاں۔ اگر امانت یک پئی بھی خطا نہ بی تو محمد دستا خطا نہ بی۔ دنیا کاروبارا محمد آرا امین سمجھنتے، لیکن دین متعلقہ محمد دشمنا۔ انسان کہ کور بی آئی عقل رو۔ تو من ترا برتگاں اے حضرت علی، لیکن اشانی امانت منی گورا ایراں۔ تو چش بکن، دو سے روچا اے ہر یکی امانت آیانی لوگا برو برسین، آزاد بکن وتارا، سے چار روچا رند تو ہم مدینہ بیا۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ ہر خدمتے کہ تو منا سپرد کنے پہ دل و جان منا منظوریں۔ فرمائنی، ڈنا برو بچار، کافرانا زہم گونے پہ منی شہید کنگا اوشتاتگن۔ مرچیگیں شپا اے منی بسترے را تو خالی مکن، منی بسترے سرا تو بلیٹ اور منی بسترے چادر پر دے واپس، تاکہ ہر ودی آ دروازگ شما چی بچاراں بگندنتے کہ یکی وابیں اور میں ادا چی درکایاں رواں۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ گوشی، منارا منظور ہے منی محبوب نبی، ای تو یک جانے، اگر ہزار جان بباں، اے منی نبی محمد تئی سرا قربان۔ عزیزان محترم، حضرت علی را بسترے سرا رسول اللہ وتی واپینی اور ڈنا در آئیگا لگی، دروازگے دپا کہ رسی، دروازگے شما چی چاری دگندی کہ زہم ترپگایاں، مردم اوشتاتگن۔ حیران بی کہ چون بکناں، دروازگ پچ بکناں کہ پچ مکناں۔ اللہ رب العزت فرمان کنتے، اے منی محبوب محمد، پرچی اوشتاتگے؟ پرچے دروازگ پچ نہ کنے؟ عرض کنتے، اے پروردگار ذوالجلال، ادرو دیما مچاں زہمش گون، ایشانی دیما من چون در بیایاں، اے منی مولا؟ اللہ فرمان کنتے، اے محمد، اے منی محبوبیں رسول، ہمیشانی دیما دروازگا پچ کاں اور منی نام گران بے درا۔ اے ہمدا اوشتوک بیاں اور بچار کہ من اللہ ترا چہ پیم ایشانی دیما چہ گوازینا۔ اے ہمدا اوشتوک انت، ایشاں وتی زہم گونا اور تو ہمیشانی دیما چی درا برو اور بچار منی قدرتا کہ من چی پیم ترارا ادا چی ایشانی دیما چی گوازینا۔ چنانچہ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازگارا پچ کنتے اور اشانی دیما چی گوزگا لگی۔ اے مردمانا کمکی ہچکا بی نہ، جھٹکا بی نہ، کم پچ بی نہ لرزاں، ہنچو اشانا خبر ہم نبی کہ دروازگا توار کو۔ مردمے پیداگی، چمش پچاں، اللہ چمانی نور ختم کو۔ ارے چمش پچاں، چمانی روک ختم بی۔ مثل حضرت ابراہیم کہ آس توکا دور دیگ بی، ارے آس موجود ہے، لیکن آس گرمی خدایا ختم کو۔ دنیا ء مردم گنداں کہ آس روکیں، لیکن آس ء سوچگ ء گرمی خدایا ختم کو۔ کافرانی چم پچے، لیکن آئی بینائی خدایا سلب کو۔ محمد دیما چہ روگیں اور اشان محسوس نبی۔ ابو بکر صدیق را زیری اور رونتی غار ثور توکا رسن۔ صوب سرا حضرت علی کے ڈنا در کے گرا، حضرت علی آرا دگندی و حضرت علی گوشی، محمد کجیں؟ جواب دنتی کہ دروازگے چوکیدار شما بیتگے، محمد جستا منا کنے۔ نی جنا پنچاں وتی سرا کہ محمد کدی درد شو، ما و یک ساعتی ادا واب نہ کپتگے، سجے شپ ما آگاہ بیتگے۔ پدگرارا لوٹائینا کہ بیا پدانا بچار، پدا چارا ہو برابر رسول اللہ قدم پد مبارک ہستا۔ پدگر پدگران بی گوشی، ای پد کہ ہستا ابو بکر صدیق لوگا رستا۔ پدا ادا چی نی دو مردم پدا۔ معلوم بی ابو بکر بی شتا کو۔ پدا پدگر اشانا بارت، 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 ہما غار دروازگے دپا با رسینی کہ ابو بکر صدیق اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دوئیں ہما غار توکا۔ نی ای ودی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چماں چست کن چاری آئینی پاداں گندی۔ آ حبرایاں اشانی حبر توارا بی اشکنن۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی صدیق اکبر چو ماہیگے پیما بے چینے۔ رسول اللہ فکر توکا صدیق بے چینے، بے قرارے۔ گوشی، اے اللہ حبیب، اگر ای کمکی سرا جہل بکنا، مارا گندنتے، ما ادا بے کس و بے یار و بے مددگاریں۔ من صدیق وتی فکرا نہ کناں، وتی خیال من نیستیں، لیکن اے منی محبوبیں نبی، اگر تو اشانی دستا بکپے، ظالم ترارا باریں چی تکلیف بدیاں۔ جناب نبی محترم صلی اللہ علیہ وسلم جواب آرا گوش بدار، چی جواب دنتے؟ گوشی، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رفیق غار ابو بکر ءَ را تسلی دار، گوشتی، لا تحزن، ہچ فکر مکاں، ہچ غم مکاں، ان اللہ معنا۔ ارے من تو دو نئیں، ما سئے کسیں اور مئے سیمی کس کہ ہستیں پروردگار جند۔ لا تحزن ان اللہ معنا۔ آ اللہ بچار چی پیما مئے حفاظت کنتے، تو ہچ فکر مکاں، ہچ غم زدہ مبے۔ اللہ حفاظت چی کو، اللہ حفاظت چی کو کہ رسول اللہ گوں ابو بکر گوما کہ غار توکا داخل بی، اللہ رب العزت موکو آرا حکم دات کہ تمامی غارا را وتی تندانی گوما مان پوشے۔ کپودر آرا حکم داتے کہ فوراً گویا کہ تو وتی کدوکا اڈ بکاں، ہیک بدے۔ وقتی کہ پدگر کایاں گوشاں کہ پد ادا اتکا ختم بیتگاں، اے غارا چہ آدم پد نشتگاں۔ تو آیاں گو گڑا معلوم بی کہ تو گوشے غار توکا ہے نا؟ ارے بدبخت، اے غارا بچار باریں کدی کرنگی نی، تندا چی ڈکی، موکو تندا پریں اور کدوک کدیگیں باریں گویا کہ کپودرانی ہستاں، ہم ہیکش بھی تہا مانے۔ اور تو گوشے کہ غار توکا آیا، غار توکا دو بلاہیں مردم برو، موکوانی تند مپروشی۔ جننت پنچ اشی سرا کہ تو نی پیر بیتگے، تئی عقل بھی کار نہ کھا، مرجاں تو بیکار بیتگے۔ اور چمدا چہ واپس بیا، اللہ رب العزت وتی حبیب آرا موکوئے تندے گوما بچائیں، موکوئے تند یہ قلاتی بنت رسول اللہ واسطہ۔ تو عزیز محترم، حقیقت اشیں کہ ہما اللہ کہ آئی حضرت موسیٰ امتا را فرعون چہ نجات دات، ہما اللہ کہ آئی مئے نبی محمد رسول اللہ را چہ کافرانی پنجیا چہ نجات دات اور غار ثور توکا آئی حفاظت کتے۔ اگر ما وتی پروردگار توار بجنے، آخر ما بھی ہما نبی امتیں، آیا اللہ مئے فریاد گوش نداری؟ ضرور مئے فریاد مئے پروردگار گوش داریتیں۔ سلطان بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ، زانے کئیں سلطان بایزید بسطامی کئیں؟ شیخ ابو یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ مئے سلسلہ نقشبندی مزنیں شیخ اور سلطان العارفین آئی لقب ہے۔ آئیارا جستش کو، مریداں جست کو، اے شیخ، خاص و عامیں مردمانی زبانا ما اشکنگئیں کہ تو دریائے سرا ترے و تی پاد ہم تر نہ باں۔ جواب داتے، بچکندی جواب دا، گوشی، شما منی تعریف نہ کو۔ شما ای گپا منی تعریف نہ کو، ای مزنیں زنڈیں گپے شما منی شانا نہ گوشت۔ ای آپ سرا ترپل بیگ ای کمالے نئے، بچار پکی و مرگ کہ استا ہم سربرا ترپل نہ بڈنت۔ مہ و انسان یا انسان درجہ چہ مرگا چہ مگستریں۔ ای و کمالے نئے۔ ای بٹانا بچار کہ بال کنا کنا کایاں آپ سرا ترپل بیاں بڈنتے نا۔ اگر ما آپ چیرا نرواں تو اشی توکا منی کمال نئے، شما منا مرگی بنائیں۔ مرگا چی انسان درجہ وت مسترے۔ پدا اشاں گو واجہ، ما ای ہم اشکتا کہ تو کدی کدی بال کنے گواتے سرا۔ پدا بچکندگا لگے اور فرمائینتے کہ مور ہم بال کاں، مدگ بھی بال کاں، مگسک بھی بال کنا، تو اے گڑا کجا کمالے بنے؟ شما منی تعریف نہ کو اشی توکا، مور و مدگ آ چی انسان درجہ مسترے۔ پدا مردم عرض کو کہ ما اشکتا کہ اے شیخ، شر اے اللہ مخلصیں بندیانی کار آپ سرا روگ نئے، بال کنگ نئے، اچھے مردان راہ خدائے گویا کہ کار چی آ چی کنتی کہ ما بزانیں۔ فرمائینتے کہ مردان راہ خدائے کار اشیں کہ آیانی دل اور آیانی زبان، بلکہ آیانی وجود یک یک ذرہ، یک یک آیانی خون ہر یک قطرے، آیانی وجود یک یک بوگ، یک یک بندے کہ ہستیں، اللہ اللہ کنتے اور اللہ یاد توکا مشغولیں، ہما مردم انسان ہے۔ ہاں۔ آئی قطرہ خون بگوشی اللہ، آئی بوگ بوگ بگوشی اللہ، آئی دل بگوشی اللہ، آئی سینہ بگوشی اللہ، آئی زبان بندے، آئی وجود حرکت توکا کہ گوشی اللہ۔ در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس۔ در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس، ہر دو عالم را بہ دشمن دہ کہ مارا دوست بس۔ ہر دو عالم را بہ دشمن دہ کہ مارا دوست بس۔ فرمائنی، مئے وجود توکا، مئے قلب توکا، مئے سینہ توکا سوائے مئے دوست و مئے محبوب پروردگار ذوالجلال گا دگہ کسی گویا کہ نام نیستیں۔ ہمائی محبتیں، ہمائی یادیں، ہمائی ذکریں، ہمائی فکریں۔ ارے دوئیں جہانا نہ بدے دشمنا را، مارا نہ دنیا لوٹی نہ آخرت لوٹی، مارا وتی پروردگار لوٹی، مارا وتی رب لوٹی، مارا وتی اللہ لوٹی۔ ارے جنت و دوزخ کو یا رب کیا کروں؟ جنت و دوزخ کو یا رب کیا کروں؟ آرزو ہے میں تجھے دیکھا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں۔ تو فرمائنی، در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس، ہر دو عالم را بہ دشمن دہ کہ مارا دوست بس۔ تو عزیزان محترم، حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ سبقا چہ چے مارا معلوم بی کہ وتی دل توکا محبت خدا پیدا بکنے ما، اور چرایا چہ رند نی خدایا توار بجا، نی لذتا را بچار کہ ترا چونیں حاصل بیتے۔ تو یک برے بگو اللہ، آ 10 برے گوشی لبیک، لبیک یا عبدی۔ بگوش اے منی بندہ، تو منا چیا مرچی یاد کتا؟ سبحان اللہ۔ گڑا تی آواز را اللہ گوش داریتے۔ بہرحال عزیزان محترم، نی ما ہم گوشیں اے پروردگار، اے رب ذوالجلال، اے رب محمد، اے رب آسمان و زمین، اے رب 1,24,000 نبی، اے پروردگار ذوالجلال، مرچی ما تی قرآن وانگئیں اور گندگئیں قرآن توکا کہ حضرت یوسف آرا سئے مصیبت دیما اتک۔ سئے مصیبت توکا حضرت یوسف گرفتار بی۔ اور سئے مصیبتانی توکا آیا ترارا توار پر کو، اے پروردگار، سئے مصیبتاں چی تو آزاد کو۔ اور ہر مصیبتا چی تو آیا را آزاد کو۔ اے اللہ، اگر یوسف توارا تو گوش دارے اور آیا چہ ہر مصیبت آزاد کتا، اے اللہ، مرچی وتی محبوب نبی امتانی فریادا بھی گوش بدار۔ اور اے اللہ، مارا بھی چہ دوئیں جہان مصیبتاں چی آزاد بکن۔ حضرت یوسف علیہ السلام سئے مصیبت کجاماں؟ گوش بدارے منی عزیزاں، اے منی براتاں، کہ سئے مصیبت یوسف کجام بیتگاں اور چہ پیما اللہ آئی را نجات دا۔ وقت آئی مصیبت یاد کنے اور پدا خدائے مددا وقتے کہ پیش نظر دارے تا انشاءاللہ ہمت مئے گو شمے بلند بینتے۔ اور ما امیدوار بیں کہ مرچیگیں شپا اللہ مئے گناہ معاف کنتے۔ بوانے یک بری درود شریف آرا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اولی مصیبت حضرت یوسف علیہ السلام ہما وہدیگا کہ یوسف ماں چاتے توکا دور دیگ بی۔ اولی مصیبت، کسانیں یوسف چاتے توکا دور دیگ بی۔ کیا دور دا؟ دشمناں دور دا؟ ظالماں دور دا؟ کیا دور دا؟ وتی جند حقیقی براتاں دور دا۔ ہاں، پرچے؟ حسد آچی۔ اے شومیں حسد مردم تباہ کن کلی۔ محمد رسول اللہ حدیث فرمائنیتے کہ اے منی امتا، حسدا چہ پرہیز بکنے۔ ہر مردمے کہ حسد کنتے، حسد آئیے نیکیانا ہنچو سوچی تو گار کاں، ہنچو کہ آس کہ ہستے دارا را سوچی۔ فرمائنیتے، براتانی دل توکا خیال پیدا بی کہ مئے پت کہ ہستیں، مئے پت مارا اے ڈولا نظر شفقت گوما نہ چاری، اے ڈولا کہ حضرت یوسف ءَ را چاری۔ آیا اے خیال نہ کو کہ ما مستریں اور آ کستریں، کسترین گوما پت زیادہ ہمدردی کاں، آیا حسد وارت۔ تو گوشتی چون بکنے کہ تاکہ مئے پت ایوکا مئے نیمگا دلگوش بکاں، یوسف ءَ را دلگوش مکاں۔ نشتاں صلاح اش کو، مشورہ اش کو۔ مشورہ ہمے بی، یک برے صلاح کتے کہ بیا رویں یوسف ءَ را شہید کنیں۔ بریں یوسف ءَ را شہید کنیں۔ وقتے کہ یوسف پشت نہ کپی، پت کہ گندی یوسف نیستیں، پت ءِ چک گڑا ایوکا ما بئیں، گڑا پت آخر کار مارا دوست داری۔ لیکن اے اشانی غلطی ایں۔ سعدی شیرازی گوشی، کس نیاید۔ فرمانیتے کہ اگر دنیا ءِ توکا نیکیں مرگ مبی، یک مرگے ہستے نام انتے ہما، ہر لوگی سرا نندی، ہر درچکی سرا نندی، آ جاگہ سر سبز بیتیں۔ مردم لوٹنتے کہ ما ہما ءِ ساہگ ءِ چیرا بنندیں، ہما ءِ مرگ مئے لوگ ءِ سرا بنندی، ہما ءِ آواز مئے گوشا بکپی۔ سعدی شیرازی فرمائنیتے کہ اگر ہما ءِ مرگ دنیا ءِ توکا ختم ببنتے اور ہما ءِ مرگ نام و نشان گار ببی، تو مردم اے ہبرا کدی دوست نہ داراں کہ نی ہما نیستے، نی بریں بوم ءِ ساہگ ءِ چیرا نندیں۔ بوم ہما شومیں مرگے کہ ہر چیرا آئی ساہگ کپی، آ سوت نان بیرو۔ ہاں، نی اگر ہما ءِ مرگ کہ استی دنیا ءِ توکا پشت مکپی، تو گڑا بوما را ہم کس طلبگار نبی، بوم ءِ لوٹوک کس نبی۔ اگر نیکیں مردم دنیا ہا چہ چست بباں، تو بدیں مردم آناں کس گویا دل ءِ پشتا وتی ہم نداریتیں۔ لیکن اشاں ہمے سمجھے کہ یوسف پشت نہ کپی، تو پت مارا دوست داری، بریں یوسف ءَ را شہید کنیں۔ یک براتی ءَ گو کہ نا، یوسف ءَ شہید مکنے۔ شمارا مطلب اشے کہ پتے گورا مبینا۔ تو بیا اشیا را بریں یک چاتی ءَ دور دے اور انتظار کنے مصر ءِ قافلے کہ گوزی، ہما قافلے گوما بہا کنے، نی چری ملکا چی ولگجی کنے۔ قبول اش کو۔ نی چہ پیم یوسف ءَ چہ یعقوب ءَ چہ پچ بگراں، حضرت یعقوب علیہ السلام یک ساعتی یوسف ءَ را یل نہ داں۔ نی اتکاں یک روچے، قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہ لناصحون۔ ابا، اے مئے شریں براتا را یک روچے مئے ہمراہ بکن۔ ما پسانی چارینگا رویں، اشیا ما بریں گوں، بلے دلا گواتا داں، جنگلے چاری، سیلے کاں۔ قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون۔ پتا گو ابا، یوسف کسانے اور یوسف ہچبر کہ استیں ما یلا نہ داتا ترتا نا۔ اے جنگل ءَ پس کہ چرگایاں، ادا گرک بازاں۔ چو مبی کہ شما وتی لیبا ببے اور یوسف ءَ را گرکے دپا بکن ببارت، من دانکہ زندگاں منی لاپ ءِ سوزمان نہ رو۔ جت اشاں یک گرگے کہ ما اینچو براتے، مئے اینچو براتے موجودگی ءَ یوسف ءَ را گرک ببا، گڑا ما پہ زندگی۔ قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون۔ ما کمو نئیں، ما 11 براتیں، 11 براتیں ما، اور ما دیما یوسف گرک بے، یوسف ءَ را شکار بکن، گڑا ما پہ زندگی۔ مارا بدے ما برینے۔ عزیز محترم، پت آخر چی بگوشی، برات آخر، برات اگہ انچو منت کنگا، خوشامد کنگا، درآمد و نہ، گوشی شریں، ببرتے باندا۔ بلے بچار یوسف پادا نہ ترتا، گوشی ما ایک بڈا کنی، کوبگئی کنی۔ اے دگہ روچ بی یوسف علیہ السلام ءَ را زرتش۔ اے برات ءَ بڈا کو، آئی ءَ گو منی دے، منی بڈا کن، آئی ءَ گو منی دے، منی بڈا کن۔ پت ءِ دل وش بی کہ بچار، اے براتاں وتی برات چتو دوست بی۔ دانکہ ظاہر اتاں، یعقوب علیہ السلام اوشتاتگا، چارگایا، ایشی ءَ دئیگیں، آئی ءَ دئیگیں، بڈا کنگا انت۔ ہر ودی کہ دور شتاں اور یعقوب علیہ السلام پدا واپس لوگا شو۔ اشاں دی کہ پت نی نچارگیں اور مانی اندیمیں مارا نگندی پت، ہما مردمے براتے کہ کوپگے سرایا، آئی دوئیں دستانی گوما آئی بغلا را گپت، چست کتی سر بانا کو دور داتی زمینا کہ مزنیں ادا راجئی بیتگے، مزنیں بادشاہے چکے میں گردنا تو سوارے، ایر کپ پاداں برے۔ حضرت یوسف علیہ السلام گوشی، ابا، ابا منا دور داتش۔ ہاں، ابا منا براتاں دور دا۔ برے گوشی، ابا والا آتکی کش کانے کنا، گوشی منی دست درد کنا، من دستانا مچکے۔ اور ہنچو تیز برگائیں تے گوشی منی پاد آبلا بہگائیں، منی براتاں منی پاد آبلا بہگائیں، ڈل منا لگگائیں۔ یاری دید از پدرم دور گشتہم، یاری دید از پدرم دور گشتہم، رحمے کنید کز غم او زار ماندہم۔ لیکن براتانی دل سخت۔ زرتش، آئی پشکش چہ گورا چہ کشے۔ اور یک چاتے ہمودا نزدیک ہست ات، خشکیں چاتے۔ حضرت یوسف جہلے چاتیا، حضرت یوسف علیہ السلام آرا ما ہما چاتے توکا دورش دا۔ یوسف علیہ السلام کدی نہ پتا چی سستا، نہ راجا چی سستا، نہ قوما چی سستا، ہردیں یوسف اے تہاریں چاتے توکا چو قبر پیم تہاریں۔ براتاں یلہ دا شتاں۔ اور ہمیں پشکارا زرتش، یک پسے کشتے، پسے ہونا ہونینش کو کہ رویں پتارا گوشیں کہ یوسف گرکا وارتا۔ عزیزان محترم، حضرت یوسف علیہ السلام پریشان بی اور زبان درد کہ اے اللہ، اے اللہ، اے اللہ۔ اللہ جواب دات، لبیک یا یوسف لا تحزن۔ اے یوسف، غم مکاں، فکر مکاں۔ تو اے چاتے توکا فکر مکاں، شدے تنے خیال مکاں، جبریل کئے ترا جنت میوہ وارینی۔ جبریل تئی حفاظت کنتے، اے چات تئی واسطہ جنت بنی۔ اور ما عنقریب ترارا، اے یوسف فکر مکاں، نم فقط من ترارا اے چاتا چہ یوکا نہ کشاں، بلکہ من ترا بادشاہ بنائیناں۔ تو منی قدرت آرا بچار اے یوسف کہ چاتا چہ کشاں ترا من بادشاہ کناں۔ ہر کہ را خواہی تو عزت می‌دہی، ہر کہ را خواہی تو ذلت می‌دہی۔ چنانچہ چی بی گڑا؟ اللہ وتی وعدہ چہ پیما پورا کو، حکم داتے گوشی، ادرک عبدی یا جبریل۔ اے جبریل، برو منی بندہ یوسف آرا وت گورا وتا برسین۔ ادرک عبدی یوسف یا جبریل۔ جبریل کئے رسی، یوسف آرا تسلی داں اور یوسف ہمیں چاتے وتی فکر و غم آنا بیال کن۔ اور قافلہ والے کئیت، برات اشی آرا کشنت، قافلہ والا کشنت، برات گوشن، اے مئے غلام، ما ایشا بہا کنیں، معمولی چند پیسے دیما یوسف آرا بہا کنیں۔ بہرحال اللہ رب العزت یوسف فریادا را گوش داشت اور اے اولی غم کہ چاتے گا کسانی یوسف سرا، اللہ چرشیا چی نجات دات۔ دومی مصیبت، دومی مصیبت کجام ات کہ اللہ یوسف علیہ السلام را نجات دات؟ دومی مصیبت زلیخا ءِ پنجہ ءِ گرفتاری۔ اے قافلہ والا بزاں یوسف ءَ را برنت مصر ءَ اور اعلان کناں گوشاں کہ بیائے حسین و جمیلیں غلام مارا گونے، کئے ایشی ءَ را خرید کنتے؟ مردم درو مچ بیاں، یوسف ءِ حسن ءَ چاراں دیوانہ بیاں، یک چہ یک ءَ گیشتر گویا بولی دیان بیاں، نیلام بیتیں یوسف۔ عزیزان محترم، اللہ رب العزت ءَ ادا یوسف ءِ انتظام اے کو کہ عزیز مصر کہ استیں، وزیر اعظم مصر کہ استیں، آئی ءَ را یوسف دوست بی، خرید کتے۔ آرتے لوگا اور گوشتے کہ مارا چک و اولاد نیستے، ما ایشیا را اولاد بنائینی۔ آئی جنین بی بی زلیخا ات، اولاد نیست۔ رودینتش پرورشش کو، یوسف جوان بی، جوانی حسن ظاہر بی یوسف توکا۔ تو زانے جنین فطرت توکا پروردگار ذوالجلال ءَ چوٹی ایر کتا۔ زلیخا دل توکا یوسف سرا ہزار جان عاشق و شیدا۔ اور ہمیں تدبیر کنگایا کہ منا موقع برسی تو یک روچے من وتی تمنایا گوں یوسف گوں ظاہر کناں۔ چنانچہ عزیزان محترم، مولانا فرمائنی، زلیخا چون برویش دیده بگشاد، زلیخا چون برویش دیده بگشاد، به یک دیدارش افتاد آنچه افتاد. ز لطف صورت و حسن و شمائل، ز لطف صورت و حسن و شمائل، اسیرش شد به یک دل نه به صد دل. تو عزیز محترم، زلیخا ءَ انتظام کو، ہنچیں لوگ اڈ کنائیں تاکہ کوٹی در کوٹی، کوٹی در کوٹی، کمرہ در کمرہ۔ اور بہ یک نہ یک بہانہ یا یوسف ءَ را تہا لوٹائینتی اور تمام دروازگ تالا کنائینتی۔ آخری کمرہ توکا یوسف علیہ السلام کہ رسے، جستے کو، ہاں منی بانک، بگو چی حکم؟ غلام ءَ را مرچی تو ادا ای جاگہا آرتا، چی خدمتی، چی کاری واسطہ؟ اللہ تعالی فرمائنی، وغلقت الابواب وقالت هیت لک، وغلقت الابواب وقالت هیت لک۔ دروازگی بند کتاں تمامیں، اور یوسف ءَ را گوشتی، اے یوسف، من یک مدتی بی کہ تئی سرا دیوانہ و شیدایاں، مرچی من ادا ترا را آرتا کہ منی تمنا دلی کہ استیں اور مراد مقصدا منی گا پورا بکن۔ حضرت یوسف علیہ السلام ءَ اے گفتگو کہ آئی اشکو، اولی مرتبہ ایں کہ خدائے نبی دیما یک جنینے اے ڈولیں گپ جنگے۔ گوشی، زلیخا، اے چیئے کہ تو ایشی دیما ٹوالے پر دا؟ کندگا لگے، گوشی، یوسف، اے منی خدا ایں۔ یا سنگیا۔ زلیخا ہمیں بتے پرستش کنوکیا۔ گوشی، گڑا تو ٹوالے ایشی دیما چیا دا زلیخا؟ گوشی، سرے جہل کو، گوشی کہ ٹوال اے واسطہ کہ منا را کموکے شرم بیتیں کہ اے منی خدائے چم سکا منا چارگا ایں، من تئی گوما چشیں گپ جنگا آں۔ گوشی، گڑا پہ ٹوالا بس معاملہ ٹھیک بی؟ گوشی، بالکل ٹھیک بی، نی نگندی۔ یہ فرمائنی، سبحان اللہ۔ ارے زلیخا، او زلیخا گوشدار، تو بر روئے سنگے شدی شرمسار۔ تو بر روئے سنگے شدی شرمسار۔ زلیخا خیال بکن، تو یک سنگیے، یک بتیے، یک ڈوکیے دیما ترا شرم کئیتیں۔ تو گوشے ای منا گندی، ای منی، حالانکہ نہ سنگ دیست کنتیں، نہ سنگ چما روک مانے، نہ سنگارا قدرتی ہستیں۔ ترا پہ وتی سنگ واسطہ غیرت گریتیں۔ زلیخا کم خیال بکن، گڑا من وتی رب غیرت چون مکناں۔ تو بر روئے سنگے شدی شرمسار، تو بر روئے سنگے شدی شرمسار، مرا شرم ناید ز پروردگار، مرا شرم ناید ز پروردگار۔ قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ اے زلیخا، من اللہ ءِ پناہ لوٹاں، نہ منی دست دراج بیت کناں تئی دیما، نہ منی زبان گویا ہنچیں سلیں ہبر در کننتے۔ من نہ لوٹاں کہ قیامت ءِ روچا اللہ منارا رسوا بکن۔ زہ خجلت کہ در روز قیامت۔ مسلماناں، ما و شما قیامت ءَ نہ ترسیں، چم بوٹیں گناہ کنیں۔ بچار یوسف صدیق ءَ را، نوجوانے، سیر و آروس بھی نہ کتا، جوانی ءِ جذبہ ءَ، اور جنین آدمے تنہا حسینے آئی ءِ دیما اوشتاتا، جنین دعوت ءِ گناہ دئیگے، اور یوسف چی گوشی کہ من قیامت ءِ ترسیں۔ زہ خجلت کہ در روز قیامت، چو افتد بر زناکاراں عزامان۔ قیامت ءِ روچا وقتی اللہ تعالی زانیانا یک کرے اوشتارینیتے اور گوشی زانیانا رسوا بکنے۔ چے رسوائی اے کہ زانیانی شرمگاہاں چے ہنچیں بدیں گندیں آپ رچی کہ تمام میدان محشر ءِ مردم چرائی بدبوا چے دماغ ترکنتے آیانی۔ زہ خجلت کہ در روز قیامت، چو افتد بر زناکاراں عزامت۔ جزائے آن جفا کیشاں نویسن۔ اگر مرچی من تئی ہبرا را ہو بکناں، اگر مرچی من تئی گویا ہبرا را رد مکناں، اگر مرچی من تئی دعوتا را قبول بکناں، تو زانیانی لسٹ وقت بنیتے، زانیانی فوج وقت جدا اوشتیتے، زانیانی سزا وقت مرتب بیتے، گڑا من کئے بیاں؟ من اشانی سردار بیاں، رسوا بیاں۔ جزائے آن جفا کیشاں نویسن، جزائے آن جفا کیشاں نویسن، مرا سر دفتر ایشاں نویسن، مرا سر دفتر ایشاں نویسن۔ عزیزان محترم، ہمودا چہ واپس تری حضرت یوسف علیہ السلام اور درک درکا درآیگ ءِ کوشش کنگے۔ اللہ رب العزت وتی نبی ءِ مدد کو اور دروازگ پچ بیان بیتاں۔ یوسف درآیانے، دروازگ پچ بیان، یوسف درآیانے۔ آخری دروازگ بچتگا، زلیخا رسینت یوسف ءَ را، پشتا چہ دامنا را دست جتے کہ مرو یوسف۔ حضرت یوسف علیہ السلام ءَ را تیزی ءِ توکا چونکہ روگا یا پشک پشتا چہ تل بی درت، لیکن یوسف درت چہ دروازگا اور زلیخا بھی آئی رند ڈنا درت۔ دیمی نیمگا چی زلیخا ءِ لوگ ءِ واجہ پیداگ ات۔ حیران بی، چی قصہ ای مرچی؟ یوسف درکنانی تستا پیداگی اور پشتی نیمگا منی جنین آدم ہم درکیں پیداگی۔ زلیخا ءَ دی کار خراب بی۔ اگر منی لوگ ءِ واجہ جست بکا یوسف ءَ را کہ چے ہبرے، آ و سچی کنتے تو من خراب بیتوں۔ پیسر تر چرشیا چے کہ یوسف چیزے بگوشی تو یوسف ءَ وار مدے، وت شروع بکا۔ ہاں، جنین آدم ءِ مکر و تدبیراں چہ اللہ پناہ بدا۔ چی گوشی جنین آدم یوسف ءِ متعلقہ؟ اللہ تعالی فرمائنی، واستبق الباب وقدت قمیصه من دبر والفیا سیدها لدی الباب۔ زلیخا گوشی، قالت ما جزاء من اراد باهلک سوءا الا ان یسجن او عذاب الیم۔ گوشی، ہاں، مرچاں غلامانی حال اشیں، ما اے رودینیں، چکش کنیں، مزنش کنیں، نی کہ مزن بیاں، نی وتی بانکانا بد نظری ءَ چاراں۔ اے زلیخا ءِ گپ بیت۔ من ہلت وتارا دست قضا کنائینتا ادا آتکگوں۔ اشیارا جیل بکا یا ہنچیں سزائے بدے کہ دگہ برے غلام یارا چوشیں جرات مبی۔ یوسف علیہ السلام ادی کہ من دزارا نگے، دزا منا گے۔ نی شریں مصیبتی بی۔ گوشی، آئی بلاہیں للکی زبانی گونا، کوکار سلواتی کو، ارسی بھی ریچگا لگتا۔ چار مردم بھی مچ بیتا۔ یوسف علیہ السلام سر جہل ہے۔ کنے منی خبرا۔ گڑا ما آنگو نشتگوں، آ منی گورا۔ اور من وتی جان چھڑائینتا۔ اگر بھروسہ کن۔ عزیز محترم، دلا نہ لگے۔ زلیخا ءِ لوگ واجہ ءِ دلا یوسف ءِ حبر نہ کپت کہ یوسف گوشی انچو مجرم و انچو گوشاں گوشی۔ اللہ رب العزت ءَ نہ لوٹت کہ منی نبی ءِ داغ دور مبی۔ اللہ رب العزت ءِ مرضی ہمے بی کہ منی نبی یوسف ءِ سرا ای بہتان کہ زلیخا ءَ جتا بلے دور بہ بیتیں۔ ارے نبیانی سرا بہتان یوکا زلیخا یوسف ءِ سرا نہ جتا، بلکہ حضرت موسیٰ ءِ سرا بھی یک جنینی ءَ بہتان جتگ ات۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ سرا بھی یک جنینی ءَ بہتان جتگا کہ حضرت موسیٰ ءِ دشمن ات قارون، اور قارون ءَ یک جنین آدمی مست کو کہ مرچیگیں شپا حضرت موسیٰ واز کنتیں اور زنا ءِ تا مذمت ءَ بیان کاں۔ تو پادا بگوش کہ اے موسیٰ، دوشیگیں شپ سجیں تو منی گورا گوما ہور گوازینتا، مرچی نی زنا ءِ متعلق واز کن۔ جنین آدم ءِ دل لرزگا لگی کہ من خدائے نبی ءِ سرا ای الزام بجناں، قارون ءَ گوئے، بلے ای پیلک گندے گینیا چی پریں درو تئی بی۔ ای کمبختی مالا چی دل زیرگ ہم ہر کسی کار نہ۔ پہ دو حبر کنگا ترا را چی بی گوشی، من ترا ای پیلک زر دیاں۔ یا برے گوشی، اے ایمان شرتریں چیزے۔ جنین ءَ گو، پدا گوشتی، کم ای زراں چون جنو بدیاں؟ آخر زرش گیش بیتا۔ گوشی، بدیش، بدیش، من گوشانی، بلے من یک برے گوشانی۔ گوشی، یک برے بگوش۔ حضرت موسیٰ علیہ السلام واز و تقریر کنگئے، شپا مجلس ہزارانی مردمیں، نبی اللہ اوشتاتا بیان کنگئے، جنین آدم پادت اوشتات۔ اے اللہ نبی، یک ساعتے منی ہبرا گوش بدار۔ شی، بلے آئی سمجھے مسئلہ ہی جست کن۔ شی، چی بگوش، چی گوش؟ گوشی، مرچی ادا مزنیں بیانی تو کنگا ہے کہ زنا چو خرابے، زنا چو خرابی، دوشی شپ تو منی گورا گوازینتا۔ اور دنیگا تی چادر ہمودا پش کپتا، کدی کائے بری؟ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام سرا چہ بگردا پادا بالکل ہنچو سہر ترے لرزگا لگے، ایر کپ چہ منبرا چہ دیما شو اوشتات۔ گوشی، بگوش اے جنی آدم، تو وت نہ گوشگئے، ترا یکے پرماتا، کیا ترا گوشت؟ موسیٰ علیہ السلام نبوت جلال چمانا جنین چارت کن۔ جنین بدن لرزگا لگے، گوشتی، منا معاف کن، من توبہ کتا، من دروگ بستا، من گوہ وارتا، من قصور کتا، منا ای خبیثی قارون پرماتا۔ نی حضرت موسیٰ علیہ السلام گوشی، اے پروردگار، انگا ہم تو صبر کنے، تی نبیانا زنائے تہمت بندگایا، انگا ہم تی غیرت جوش تو کنے، اے اللہ۔ ہما ساعت عزیزان محترم، اللہ رب العزت حکم دا کہ قارون، قارون راج، قارون قوم، قارون خاندان، قارون لوگ، قارون خزانہ، اے زمین بترک، درستان ایر بر۔ تو حضرت یوسف علیہ السلام سر بہتان زلیخا بست۔ یوسف ءَ و نرم نرم ءَ جواب دا کہ ہبر چونیں کہ زلیخا گوشی، من میاریگ نیاں اگر باور کنے۔ لیکن زلیخا ءِ لوگ واجہ ءَ تسلی نبی، اللہ نہ لوٹت کہ یوسف ءِ سرا اے داغ پشت بکپی۔ چی بی ہمے وہدی ہمے زلیخا ءِ جند ءِ سیادیاں چہ یک جنیں آدمے وتی چک ءِ میچینگا بی، آ ہم ہمے شورا کئے اوشتوک بی، ہمے گپانی گوشداروک بی۔ ہما چک کہ شیر مچگئیں معصومیں، باریں 6 ماہیگیں، باریں 4 ماہیگیں، باریں 5 ماہیگیں، شیر مچیں چک مات ءِ پستانا یلا دنت، دیما گوں زلیخا ءِ لوگ ءِ واجہ ءَ کنت۔ اور ہنچو گپ جا، ہنچو کہ یک مزنیں مردے، کماشیں مردے، گویا ہوشیاریں مردمے چتو ہبر بکا، اے چک ہمے پیما گپا لگے۔ وشهد شاهد من اهلها، اے معصومیں چکا گواہی دا، شاہدی دا کہ اے بادشاہ مصر، تی عقل باریں شتا، تی عقل باریں شتا۔ یوسف ہبراں گوشدار، زلیخا ہبراں گوشدار، عقلا چی بھی کار بگر۔ ہبر کئی راستہ، من ترا سوج دیاں، عقلا چی کار بگر۔ یوسف پشکارا بچار۔ یوسف پشکارا بچار کہ دیمی نیمگا چے درتا یا پشتی نیمگا چے درتا۔ اگر دیمی نیمگا چے درتا، بزاں یوسف دروگ بندی، زلیخا راست گوشی۔ دیمی نیمگا چے پشک ہما وہدی دری کہ وقتی مردیں آدم حملہ کنگئے جنین سرا، اور جنین کہ ہستیں وتی دستاں آئی جیگا سک کنتیں وتی بچائینگے واسطہ، تو مردیں آدم پشک دیمی نیمگا چے تل بیتیں۔ اور اگر مردیں آدم وتی جندارا ہٹائینگئے اور جنین آئی رندا بجیتیں، تو پشتی نیمگا آئی دامنارا جنین داریتیں، گڑا پشتی نیمگا چے پشک تل بیتیں۔ تو اے بادشاہ مصر، اے عزیز مصر، ترا خدایا عقل داتا، یوسف پشکارا بچار کہ دیمی نیمگا چے درتا کہ پشتی نیمگا چے درتا۔ فلما رأى قميصه قد من دبر۔ یوسف علیہ السلام پشکارا کہ وقتی عزیز مصر چارے، دگندی کہ پشک پشتی نیمگا چے تلیں۔ نی دیمی گوں زلیخا کو گوشتی، قال انه من کیدکن، ان کیدکن عظیم۔ گوشتی، اے زلیخا، توبہ چہ شمے جنینانی مکرا چے۔ الزام بھی یوسف سرا جنگا ہے اور گناہ بھی تئی وتیگیں، اے ڈولیں مکر و فریب۔ گوشی، شیطان آرا چیزے ہر گونا بہا کنگا شو۔ تکڑا تکڑا ہی ہر تا، یک شہری شو۔ یک بزرگی آدی گوشتی کہ اے چیاں ترا گونا؟ گوشی، رو بہا اش کنا۔ ارے اشاں گرم شو، گراک مچ۔ اے کو، اے چی اے یار، اے مطلب تکڑے نے گوشی، اے ہر غرور، غرور، تکبر۔ اشیا گوں کئی گوما بہا کنے؟ گوشی، اشیا گوں مالدارانی گوما بہا کنا۔ مالدارانی گورا انچو چو بہا بی۔ مالدارا یکے چار پیسہ کسگا بی سنٹی، انچو آسمان بی کسی سلام بی نہ دا۔ خیر، اے چی اے نام کے؟ اے چی گوشی، بلے اے پچاڑی ہر ہر دست پر کتے گوشی، اے لمپی ہر نزوری، ایشی و کس نہ گری، و لاگرے، کمبا ایشی کئے گری؟ گوشی، او چوشیں گراک کہ ایشی گا کسی نہ۔ ارے اے چی زانا؟ گوشی، اے ہستے، ایشی نام مکر، فریب، ٹھگی۔ اچھا، ایشی گراک کئے؟ گوشی، ایشی گراک دنیا ءِ جنین۔ اے من برساں چو منی مال ہنچو بہا بی کہ پہ من ہچ نہ بچی۔ اللہ رب العزت قرآن پاک توکا فرمان کنتے کہ شیطان مکر کہ استے نزوری ضعیفی مکری، لیکن جنین مکر فرمائنی کیدکن عظیم، شمے جنینانی مکر چہ شیطان مکرا چہ بھی مستری۔ الا ماشاء اللہ، اگر جنین آدمی وتارا اللہ اور اللہ رسول کشکا بکن، جنین مقام ہمینچو بلند بی کہ مردین رسد نہ کن۔ برے با آواز بلند درود شریفانہ بوارے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ عزیز محترم، درود وانگ طریقہ اے نہ کہ ما و شما صرف زبانی خانہ پری بکنے، درود ہمائیں کہ دلا چے چست بی بی۔ مرچیگیں درود و سلام فرشتہ بزیراں، روضہ رسول ببراں برسیننتے۔ تو نزانے کہ مرچی محمد چقدر راضی بیتے اور دستاں دعائے گا پہ مئے گو شمے واسطہ اگر چست بکاں شب قدر مرچی، اللہ رب العزت یک نظرے اگر مارا رحمت برسی مئے واسطہ کافی۔ لہذا باواز بلند اور بشوق و محبت گوما وتی محبوب رسول واسطہ سرا درود دیم بدیے۔ اللهم صل على سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ عزیز محترم، اے اللہ ءِ سوج مارا کیا دا؟ ما وتی خدایا جاہ کاریں، خدائے ناما گریں، خدائے کلمہ وانیں، خدائے تعریفا بیان کنیں۔ اے سوج مارا کیا دا؟ اے راہ مارا کیا پیداشت؟ اے طریقہ مارا کیا آشنا کو؟ ما کور اتیں، ما ہچ چیز نہ زانتگ ات، لیکن اے قربان ببیں ہما نبی محمد ءَ کہ آئی ءَ اتک مارا خدائے کشک پیداشت، خدائے راہ پیداشت، اور ہمائی برکتا چہ مرچی ما رب ءَ را وتی جاہ کاریں۔ لہذا ہنچو کہ ما وتی رب ءِ سرا قربانیں، ہمے پیما وتی نبی محمد ءِ سرا قربانیں۔ منی دل منی جان فدائے محمد، منی دل منی جان فدائے محمد، منی دین و ایمان راہ محمد۔ آئیں چی مراد مئے گو شمے زانتا؟ پروردگار ءَ کہ تو یوسف علیہ السلام ءَ آئی فریاد تو گوش داشت اور چاتا چی آئی را نجات دات۔ تو ہما اللہ ئے کہ تو آئی را یوسف علیہ السلام ءَ را زلیخا ءِ گویا کہ پنجیا چی بچائیں اور تو آئی را زلیخا ءِ گویا دست بردا چی کشت اور آئی پاک دامنی واسطہ تو چکارا زبان پر کو کہ آئی گواہی دا کہ یوسف بے گناہ ہے۔ اور ہمے پیما سیمی جیل خانہ، سیمی مصیبت آئی سرا جیل خانہ گا کہ جیل توکا زلیخا ءَ دیم داتگا، لیکن اللہ رب العزت ءَ اودا چی بھی آئی را عزت گوما کشت۔ نی ہما اللہ ہے کہ آ وتی بندہانا ہر مصیبت آئینی غورسی کنتے اور فریاد آئینی گوش داریتے۔ تو ما واسطہ دیں کہ اے اللہ، ہما نیکیں وتی بندیانی صدقہ ءَ چہ پروردگار مئے فریاد بھی گوش بدار۔ اور ما مرچیگیں شپا اے اللہ تئی بارگاہ چیزے کہ دعا لوٹیں، اے اللہ مئے دعایانا گوش بدار، مئے دعایانا قبول بکن پروردگار ذوالجلال۔ تو عزیزان محترم، چونکہ 1 بج لگتا اور پدا صلاۃ التسبیح بھی مارا شمارا وانگی ہے، صلاۃ التسبیح۔ لہذا صلاۃ التسبیح ءِ واسطہ ہم 1 کلاک دگہ لوٹی، نماز 1 کلاک داری، اور صلاۃ التسبیح نماز اگر شما بوانتا تو مزنیں خیر و برکت گندے انشاءاللہ۔ صلاۃ التسبیح چہ پیمی بسکتے۔ اے نماز پیغمبرا رسول اللہ وتی ناکو حضرت عباس را سوج داتا بیتا۔ اور فرمائینتگی کہ اے عباس، اے منی شریں ناکو، اگر تو اے نمازا را، اگر تئی طاقت ہستی،